ٿورڙو سوچ. جيڪڏهن بابا سائين کي تنهنجي ۽ شمس الدين جي وچ جي تعلقن جي خبر پهچي وئي نه، سوچ ته ڇا ٿيندو؟ ڪهڙو حشر ٿيندو؟ اهو سڀ منهنجو مطلب آ ته اهو سڀ توکي ڪيئن معلوم ٿيو؟ دراصل گهڻي وقت کان وٺي توهان جا ابتا پير کڻندي انهن پيرن جي ذريعي ان شخص وٽ مان وڃي پهتو آهيان. دل ته چوي ٿي سردار بجار خان جي گهر تي هينئر جو هينئر حملو ڪيان ۽ هن جي خاندان جون ٻوٽيون ٻوٽيون ڪري ڪتن کي کارايان. صالح رئيس بجار خان ان ڀؤ جي ڪري ئي ته اڌ خاندان ڪراچي ۾ رهايو اٿئي ۽ اڌ خاندان لنڊن ۾ ٿو رهائي. ۽ گهڻن سالن کان پوء ڳوٺ ۾ ايندو آهي صرف ۽ صرف زمين جي سار سنڀال جي لاء، ٻيو ڪوئي هانء ٿو ڦاٽيس ڳوٺ جي لاء. خبر اٿم سوڍا خان، چڱيء ريت خبر اٿم ته نه لنڊن آسمان ۾ آهي، نه ڪائي ڪراچي سمنڊ جي وچ ۾. جيڪڏهن ڳولا جي تڙپ سچي هجي ته انسان ڪٿي نه ٿو پهچي سگهي، هان؟ مان ٽٽل رشتن ڏي ڪڏهن به مڙي ناهيان ڏسندو. هاء! خاص طور تي تون، تون ته بي وفا ۽ دغا باز آهين. تو ڏي ته مان ڪڏهن به مڙي نه ڏسان. اهو راز هميشه جي لاء پنهنجي سيني ۾ دفن ڪري ڇڏجان ۽ اها ڳالهه به پنهنجي ڪن کولي ٻڌي ڇڏ ته تنهنجي منهنجي وچ ۾ هاڻي ڪو به تعلقات ناهي.